تيار ٿيو. اڄ پاڻ سرخ گلاب سرها خواب جو پاڻ پهريون جيڪو ان جو اٿس بيت سرخ گلاب سرها خواب جا پنجگڙ آهن نئين ڪوزي ۾ نئون شراب جي باري ۾ ڄاڻ حاصل ڪنداسين. ان کان پهريون پاڻ ڄاڻ حاصل ڪري چڪا آهيون ان جي باري ۾ ته ڪهڙي طرح سان زندگي جي آثار حالتن ۾ زندگي جي ڪوڙين حالتن ۾ مشڪلاتن ۾ سار ڀري ڪري اسان زندگي کي جيئڻ جي لائق بڻايون ته ان جي لاء اڄ پرڀو وفا جيڪو هن پهرين ڪلام ۾ لکيو آهي اهو لکيو اٿئين ان ۾ فرمايو اٿئين ته نئين ڪوزي ۾ نئون شراب پيو ڙي ڪيڏو پيارو آ پراڻو ڪڙو ڪسارو آ صدين جو آ سينواريل آ نئين ڪوزي ۾ نئون شراب ڪيتري نه سهڻي ميننگ ڏنل آهي ڪوزو معنيٰ مٽڪو يا ڪو به برتن ته ڪو به برتن هوندو آ ان ۾ اگر سٺو هوندو آ ان ۾ شيء سٺي پيل هوندي آ ته ان جو سواد ڪجهه الڳ ئي هوندو آ جيئن توهان ايم اي پريويس ۾ به پڙهي آيو آهيان ته مال ۽ رومال اگر مال سٺو آ ۽ رومال سٺو آ ته ٻئي سٺيون شيون لڳنديون اها شيء اسان کي وڻ ايندي پر اگر جنهن مطلب رومال ۾ شيء ڍڪي پئي آ اهو رومال گندو آ ته ان ۾ شيء جيڪا سٺي آهي ته اها اسان کي وڻندي ڪونه ڇو جو مٿان ان جو جيڪو ڍڪ آ اهو تمام خراب آ اهو اسان کي وڻندو ڪونه پر اگر مٿان سٺو آ ۽ اندران خراب آ ته به مکاملو ڪانه ٿيندو اها شيء وڻندي ڪونه ته ان جي لاء ڇا آهي ٻنهي ۾ تال ميل هئڻ ضروري آهي ته نئين ۽ پراڻي سان اسان کي تال ميل ڪري هلڻ گهرجي ته مال ۽ رومال به هڪ سان مطلب سميلرٽي ٻنهي ۾ هئڻ گهرجي مال سٺو آهي ته رومال به سٺو هئڻ گهرجي ته چئي ٿو ته نئين ڪوزو آهي مطلب برتن نئون آهي پر ان ۾ جيڪا شيء آهي اها خراب پيل آهي ته اها اسان کي سواد ڪونه ايندو ته شيء به نئين هجي ۽ برتن به نئون هجي ته انهيء سان اسان کي تال ميل ڪري هلڻ گهرجي. ٻڌائي ٿو ته نئين ڪوزي ۾ مطلب نئين برتن ۾ اگر نئون شراب آ ته اهو اسان کي دل سان لڳندو، اسان ان کي چڱي طرح سان پيئنداسين. پيئوڙ ڪيڏو پيارو آ، پيئڻ ۾ به اسان کي تمام گهڻو آنند ايندو، مزو ايندو. پر پراڻو ڪڙو ڪسارو آ، پراڻي مان اسان کي ڪو به سواد ڪانه ايندو، ان ۾ فنگس لڳل هوندي، ان ۾ جيوڙا هوندا ته اهو اسان کي ڪڙو پڻ لڳندو ته اهو اسان کي نه وڻندو. صدين جو آ سينواريل آ، اهو ڇو؟ ڇو جو اهو صدين کان وٺي ڪري سالن کان وٺي ڪري ان ۾ فنگس لڳي وئي آ، اهو تمام ڪؤڙو بڻجي پيو آهي. انهيء ڪري ڇا آهي ته نئين ڪوزي ۾ نئون شراب اسان کي ته پراڻن ويچارن سان گڏ نين ويچارن کي پڻ گرهڻ ڪرڻ جي جيڪا شڪتي آهي، جيڪا ڪشمتا آهي، اسان ۾ هئڻ گهرجي. ائين ناهي ته پراڻي کي اسان بلڪل ئي ڇڏي ڏيون. چيو ويندو آهي ته اولڊ is gold ان مان به ڪجهه مطلب گرهڻ ڪيون پر هروڀرو پراڻي کي اسان وڪوڙجي نه وڃون، ان ۾ چهٽجي نه پئون ته اسان کي ته اڳتي وڌڻو ئي ڪونهي ڪو. ته اڳتي وڌڻ جي لاء اسان کي پراڻن مان ڪجهه آڌار ڪجهه ان مان مضبوط شيون ڪري اسٽرانگ شيون کڻي ڪري اڳتي وڌڻو آهي ته پراڻي ۽ نئين ۾ جيڪو آهي اسان کي تال ميل ڪري هلڻ گهرجي هن ۾ پرڀو وفا شاعر جيڪو آهي اهو ئي فرمايو آهي هن ۾ ٻڌايو اٿئي هن ۾ انگلش ڪوٽ آهي اها مان توهان کي پڙهي ٻڌايان ٿي ته here is new wine filled in new flask come flask you may drink it on oath the old one is dregy and distasteful since age ages it has got a fungus growth here is new wine filled in new flask معنيٰ نئين ڪوزي ۾ جيڪا نئين شيء آهي اها اسان جي دل وٽ آهي اها اسان کي وڻي ٿي ته اڄ پاڻ هن جو پهريون جيڪو پنجڪڙو آهي ان ۾ هن ويچار ظاهر ڪيا آهن ڪيڏي خوبصورتي آهي جنهن جي ذريعي اسان زندگي جي اسار ۾ هن سار ڀري سگهون ٿا، زندگيء ۾ خوبصورتي بڻي سگهون ٿا. سچ جي باري ۾ ٻڌايو اٿئين ته ڪهڙيء طرح اسان سچ تي عمل ڪري هن زندگيء جو آنند پرائي سگهون ٿا. ٻڌائي ٿو ته آهي ڪو آهي ڪو منصور اٿي جو اناالحق پڪاري. مطلب هن نئين جڳ ۾ اهڙو ڪو منصور منصور ٻڌايومانو توهان کي ڪٿان آيو آهي نالو ته منصور جيڪو فقير هو جيڪو مهاتما هو ان چيو هو I am God I am God مان خود خدا آهيان ته چئي ٿو ته هن دنيا ۾ اڄ جي سنسار ۾ اهڙو ڪو منصور آهي جيڪو چئي ته مان خود خدا آهيان انا الحق ته مان توهان کي سچل سرمست ۾ توهان بي اي پارٽ ٿرڊ ۾ پڙهي آيو آهيو سچل سرمست جو ڪلام ته سچل سرمست ڪهڙو نالو ڪهڙو نعرو کي قائم ڪيو؟ I M God معنيٰ اناالحق، هن دنيا ۾ رڳو هڪ ئي خدا، هن دنيا ۾ رڳو هڪ ئي پرماتما آهي. ته آهي ڪو انصاف جي حق ۾ جو آواز اٿاري؟ مطلب اڄ جي جيڪو ڪلجگ هلي رهيو آهي ته چئي ٿو اسان کي ڪوي ته ڪو اهڙو منصور آهي جيڪو چوي ته مان خود خدا آهيان، ايتري همت ڌاري سگهي ٿو؟ يا ڪو اهڙو انسان آهي جو انصاف جي حق ۾ مطلب جيڪو صحيح جي صحيح پرک ڪري، مطلب صحيح کي صحيح چئي، پر ڪوئي به ڪونهي ڪو اهڙو. انهيء ڪري چوي ٿو اڳتي ته هر ڪو طلبي عيش ۽ سک ۾ هر ڪو رهڻ گهري ٿو. هن دنيا ۾ اڄ جي دنيا جيڪا آهي ان ۾ هر ڪنهن جي چاهنا اها آهي عيش ۾ رهان، سک ۾ رهان، ڪجهه به اگر مشڪلات ڪٺنائي سامهون اچي ٿي ته اهو ان کان پري ڀڄي ٿو. مطلب سنگهرش ڪرڻ ته ان کان پڄي ئي ڪونه ٿو. سچ جي لاء سيني تي گولي ڪو به نه سهڻ گهري ٿو. سچ جي لاء اگر ان کي ڪا اسان کي سزا ڏيڻي ٿي پوي ته هو ان کان ڪؤ کائي ٿو، ان کان پري ڀڄڻ جي ڪوشش ڪري ٿو. سوري سمجهي سيج انهيء کي موت نه سگهندو ماري، پر ان جي ابتڙ جنهن سوريء کي سيج سمجهيو آهي، جنهن ڦاسيء کي سيج سمجهيو آهي، مطلب سچ جي لاء اگر ان کي سوريء تي ڦاسيء تي چڙهڻو ٿو پوي ته اهو کلي کلي ان جي مار سهي ٿو. آهي ڪو منصور اٿي جو اناالحق پڪاري. چوي ٿو وري ته اهڙو ڪو هن دنيا ۾ آهي جو اٿي ڪري مان خود خدا آهيان جي نالي کي امر ڪري. سچ جو سالڪ کلندي کلندي وهه جو جام پيئي ٿو. سچ جو جيڪو سالڪ آهي، جيڪو سچ کي چاهيندڙ آهي، اهو زهر جو پيالو به کلندي کلندي پيئي ٿو. جهڙي طرح سان توهان کي ميرا، ڪرشن جي ڀڳتياڻي هئي ميرا، ان کي امرت ڏنو، زهر ڏنو ويو ته هن زهر کي به امرت سمجهي ڪري پيتو، ان کي ليکي ۾ به نه آيو ۽ هوء امر ٿي وئي. سچ جي لاء مري ٿو جيڪو سچ جي لاء جيئي ٿو. سچ جي لاء اهو ئي انسان مرندو جيڪو سچ جي لاء جيئندو، جنهن کي سچ پچ سچ سان پيار هوندو، ان سان محبت هوندي ته اهو ئي سچ جي جيڪا آهي عزت ڪري سگهندو. سچ جي هار ڪڏهن به نه ٿيندي، ڪو به نه همت هاري. مطلب ڪوڙ جيڪو آهي اهو ڀلي مٿان ته سٺو لڳي ۽ ڪوڙ ۾ هڪ دفعو اسان جي جيت ٿي سگهي ٿي پر انتم فتح جيڪا آهي اها سچ جي ئي ٿيندي آهي. اها ڪڏهن به ائين نه ٿا سمجهجو ته اسان ڪوڙ ڳالهائينداسين ته ان تي وجئه پراپت ڪنداسين. انتم فتح جيڪا آهي، انتم جيت جيڪا آهي اها سچ جي ٿيندي. ڇو جو سچ جي هار ڪڏهن به نه ٿيندي. ان ڪري اسان کي همت نه هارڻ گهرجي. هڪ دفعو، ٻه دفعا، ٽي دفعا، چار دفعا اسان کي منهن تي ماڻهو ڪوڙو بڻائي سگهندو پر اسان جي من ۾ اگر سچ جي ڀاونا ڇانيل آهي ته اها سچ جي ڀاونا اسان جي اندر ۾ بلڪل اندر مان اسان کي آواز ايندو ته مان پنهنجو رايو جيڪو آهي بلڪل صحيح ڏئي رهيو آهيان ان ۾ ڪو به ذرا به ان ۾ هيٺ مٿائي ڪانهي ڪا ته ڇا ٿو چئي آهي ڪو جو منصور اٿي جو اناالحق پڪاري هن دنيا ۾ هن ڪلجگ ۾ اهڙو ڪو منصور آهي اسان کان ڪوشچن ٿو پڇي اهو شاعر ته ڪو منصور آهي جيڪو همت ڪري سچ ڳالهائي مطلب ته هن جڳ جي جيڪي معنيٰ ڏاڍو سو گابو جيڪو ڏاڍو آهي اهو گابو بڻجي پئي ٿو اهو جيت حاصل ڪري ٿو ان ڪري جنهن جي من ۾ سچ آهي اهو به سچ کي اندر ۾ دٻائي ڪري ڪوڙ جي هاڪ ٿو ڀري ته اها ڳالهه نه ڪرڻي آهي اسان کي اسان کي سچ جي ئي پيروي ڪرڻي آهي تڏهن هن دنيا مان جيڪو آهي اهو ڪلجگ ڦري ڪري واپس ستجگ ٿي سگهي ٿو مطلب سچ جي جيڪا ڏور مضبوط ڪرڻي آهي ان جي ڇڏڻو ناهي ان کي پڪو اسان کي ٻڌڻو آهي ۽ سنگهرش ڪرڻو آهي ان جي لاء ۽ دنيا ۾ جيئڻو آهي ان کان پوء ان ۾ اڳتي ٻڌي ٿو پنجگڙا شروع ٿيا هي ته انٽروڊڪشن هو هاڻي پنجگڙا شروع ٿا ٿين ته چئي ٿو پهريون سچ ٻول چئي ڏي جو چوڻو اٿئي سچ نه ڪر تون ڏاڍن جي پرواهه اٿي هي ڊاهه ٺڳيء جا ٺاهه زهر جو جام کڻي پيو نچ چئي ڏي جو چوڻو اٿئي سچ ڪيتري نه سولي ميننگ آهي ته هنن پنجڪڙن ۾ ڪٿي ڪٿي توهان جي جيڪا آهي اها انٽرنل ميننگ يا ڀاوناتمڪ يا جذبات اچي ٿي پر ته تمام سولا اکر آهن هن ۾ ڪو به اهڙي ڳالهه ڪانه آئي آهي جو ان کي اسان کي انٽرنل ميننگ چوڻي پئي ڇا ٿو چئي ته چئي ڏي جو چوڻو اٿئي ته تون منهن ۾ اندر ۾ جيڪا آهي غير نه رک اندر ۾ جيڪا آهي اها گندي ڀاونا بري ڀاونا نه رک تون منهن تي سڀني کي سچ چئي ڏي نه ڪر تون ڏاڍن جي پرواهه. مضبوط جيڪي انسان آهن، جيڪي طاقتور انسان آهن، انهن جي اڳيان هڪ غريب اگر سچ ڳالهائي ٿو ته تون انهيء سچ کي چوڻ جي همت ڌار، انهن کان ڏاڍن کان نه ڊڄ. اٿ هي ڊاهه ٺڳيء جا ٺاهه، اٿ توکي هي جيڪي ٺڳي ڪري رهيا آهن، جيڪي بي ايماني ڪري رهيا آهن، انهن کي توکي هٽائڻو آهي. زهر جو جام کڻي پيو نچ، توکي ان جي لاء اگر زهر جو جام پيئڻو پئي ته تون کلي کلي ان کي پيء. چئي ڏي جو چوڻو اٿئي ته انهيء ڪري تون سچ جي ڏور پنهنجي هٿ مان ڪڏهن به نه ڇڏ. نيڪسٽ چوي ٿو پنجگڙي ۾ ڇوهه، لڱن کي مر پيو لوسي لوهه، ڳچين تان بل پيا ڳاڙن ڳچ، چون ٿا پوء به سالڪ سچ، ڇڪي ٿو ڪو اندر جو ڇوهه، لڱن کي بر پيو لوسي لوهه، معنيٰ لڱن کي مر، مر معنيٰ بلي، لوسي معنيٰ چوٽي، انهن مان کينچي، لوهه مطلب اسان جي شرير کي بلي لڱ ڀلي جيڪو آهي لوهه جي ڪڙين ۾ لوهه جي ڪٿڪڙين ۾ ٻڌو وڃي. ڳچين تان بل پيا ڳاڙين ڳچ، ڳچين تان بل پيا ڳاڙين ڳچ مطلب اسان جي ڳچين کي ٻڌين، اسان جي چين گلي کي زنجيرن سان ٻڌن، چون ٿا پوء به سالڪ سچ، تڏهن به جيڪي سالڪ آهن، جيڪي سچ سان پيار ڪندڙ آهن، اهي انهن کي ڪيتريون به مصيبتون ڏنيون ٿيون وڃن، پر اهي سچ جي جيڪا آهي لغام اها نٿا ڇڏين. ڇڪي ٿو ڪو ته اندر جو ڇو انهن جي ڪا ته اندر ۾ اهڙي لنو لڳل آهي، جيڪا انهن کي سچ ڳالهائڻ کان هٽائي ڪونه ٿي. انهن کي ڪيترا به ڪشٽ ڏنا ٿا وڃن، پر هو جيڪي آهن سچ جي ڏور کي پڪو پڪڙي ويٺا آهن ۽ هو هيٺ نٿا ڪرن ان تان. لڱن کي مر پيو لوسي لو، لڱن کي ڪيترا به انهن کي ايذاء ڏنا ٿا وڃن، مطلب انهن کي ڪيتريون ڪٺنايون ڏنيون ٿيون وڃن پر هو پنهنجي اها جيڪا جڳهه آهي سچ جي اهو جيڪو اسٽرگل آهي سنگهرش جو سچ جي سنگهرش جو ان کي نٿا ڇڏن ڇو جو اڳتي ٻڌائي ٿو سچ الله آهي پيار ۽ سچ جو نانء الله پيار جا اوکا آهن پنڌ ڪٽائي ڪيئي پنهنجا ڪنڌ ڪري ويا سچ تان صدقي ساهه، پيار ۽ سچ جو نانء الله. پيار ۽ سچ جو نانء جيڪو جيڪو پيار جي تختيء تي هلي ٿو، جيڪو سچ جي ڏور پڪڙي ٿو، ان جو نام، ان جو نالو ٻيو جيڪو آهي اهو الله آهي، پرماتما آهي. پيار جا برابر اوکا آهن، پيار جا جيڪي پنڌ آهن، جن پيار ڪيو آهي پرماتما سو برابر انهن جا جيڪي پنڌ آهن، اوکا آهن، ڏکيا آهن. ڪٽائي ڪيئي پنهنجا ڪنڌ، ڪيئي ڄڻا انهن جي رستي ۾ پنهنجن ڪنڌن کي ڪٽائي ڇڏيو آهي. ڪري ويا سچ تان صدقي سا، سچ جي صدقي انهن پنهنجو سڀ ڪجهه قربان ڪري ڇڏيو آهي. پيار ۽ سچ جو نانء الله، پيار ۽ سچ جو نانء جيڪو آهي اهو پرماتما آهي، ان تان اسان کي هٽڻ نه گهرجي. ڪو آ هن ۾ منصور. چڙهيا ڪي ڦاهي ڪي پيا ڪاٺ، چکيا تي سڙي رهيو آ سچ. ٻري ٿو هت ناحق جو مچ، ڀلا منصور رهن ڪيئن ماٺ، چڙهيا ڪي ڦاهي ڪي پيا ڪاٺ. جن سچ ڳالهايو ته انهن جي سچ کي ڪيرائڻ جي لاء گهڻئي حيلا حويلا هلايا ويا ته اهي سچ تان ڪري هيٺ اچن ته چڙهيا ڪي ڦاهي ڪيا پيا ڪاٺ. ڪن کي ڦاسي ڏني ويئي، ڪن کي جيل ۾ وڌو ويو، ڪن کي چکيا ۾ ساڙيو ويو. ٻري ٿو هت ناحق جو مچ، ناحق جو مچ جيڪو آهي هتي ٻري رهيو آهي. ڀلا منصور رهن پر جيڪي جن سچ وچ سچ جي ڏور پڪڙي آهي جيئن منصور اهي ماٺ ڪري ڪونه ويندا انهن کي چڙهيا ڪي ڦاهي ڪي پيا کاٽ. منصور جيڪا انسان آهن جن سچ پچ پرماتما سان لنو لاڳي آهي انهن جي هڪ هڪ انگ کي به اگر ڪٽيو ويندو ته انهن جو هڪ هڪ انگ جيڪو آهي ان مان آواز ايندو I am God, I am God, مان خود پرماتما آهيان، مون کي پرماتما سان الڳ نه ڪيو ته اهڙيء طرح جيڪي منصور آهن اهي سچ تان ڪڏهن به مڙندا ڪونه ڀلي انهن کي ڪيترا به ڪشٽ مشڪلاتون ڏنا وڃن. هن ۾ اڃا ٻيا به آهن پد اهي پاڻ نيڪسٽ پيريڊ ۾ ڪنداسين.